الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أيها الأخ المبارك، أنت الآن في شهر الصيام والقيام شهر رمضان المبارك، فعليك أن تكون في مثال المؤمن الصالح المطيع لربه عز وجل والمتبع لسنة نبيه صلى الله عليه وسلم في كل ما جاء به عن ربه. أنت يتكبرك مسلم ولمهوين يتكبر وبه نور برمضان شهر القيام بمبال يمتاوك بهنو رمضان وسط የምትገኘው ሙስሊም ወንድሜ ሆይ በዚህ በተከበረው ወር ውስጥ ከአላህ ደጋግ ባሪያዎች መሆን አለበት። አላህ Subhanahu Wa Ta'ala የሚታዘዙና የሚገዙ ከሆኑት የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሱና የሚከተሉ ከሆኑት ከአላህ ደጋግ ባሪያዎች መሆን አለበት። المتبع لسنة نبيه في كل ما جاء به عن ربه، وخاصة فيما يتعلق بإقامة هذه العبادة العظيمة صلاة التراويح. النبي عليه الصلاة والسلام يزوج وما بكل نجاح الساتون كم يكتلوا اسمه هنا لبا بتلين بالزوار كم يسروا تعيب عداوج كتال الله قوت شو مكاكل صلاة التراويح. فقد قال فيها صلى الله عليه وآله وسلم: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه من ذنبه. رواه الشيخان. النبي عليه الصلاة والسلام برمضان يقومان بالله يأمنونه كالله أجر عندما يغني تسفى يدرجونه ማመን ባለበት ነገር ባጠቃላይ ያመነ ሆኖና ከአላህ አጅር እንደሚያገኝ ተስፋ ያደረገ ሆኖ የቆመ ያለፈው ወንጀሉ ይሰረዝለታል ብለዋል ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም። እንዴት አድርገው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ለሊት ሶላት እንደሰገዱ የግድ ማወቅ አለብን ማለት ነው። علم من صفات صلاته صلى الله عليه وسلم في قيام رمضان ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም በረመዳን ሶላት ሲሰግዱ እንዴት አድርገው ይሰግዱ እንደነበረ ባህሪው በርግጥ ታውቋል። من حيث إحسان الصلاة فيه وإطالتها ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም በጣም አውበው ይሰግዱ እንደነበረና ረጅም ያስረዝሙ እንደነበረ ረጅም በሆነ መልኩ ይሰግዱ እንደነበረ مثل قول عائشة رضي الله عنها: يصلي 4 فلا تسأل عن حسنهن وطولهن، ثم يصلي 4 فلا تسأل عن حسنهن وطولهن. عائشة رضي الله عنها سيدنا النبي عليه الصلاة والسلام للصلاة بتملكته ስትናገር ምን አለች? 4 ይሰግዳሉ፣ ስለ ውበታቸው አትጠይቀኛለች። አሁንም 4 ይሰግዳሉ፣ በጣም ያስረዝሙ ስለነበረ አትጠይቀኛለች። يصلي 4 فلا تسأل عن حسنهن وطولهن ስለ ውበታቸው ረጅም አድርገው ይሰግዱም ስለነበረ አትጠይቀኛለች። አሁንም 4 ይሰግዳሉ፣ ስለ ውበታቸውና ስለ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም በጣም አስረዝመው ይሰግዱ ስለነበረ ስለ ጡላቸው አትጠይቀኛለች። عائشة بل الحديث تناجر: كان يمكث في سجوده قدر ما يقرأ أحدكم 50 آية. سجود لاي أمتا أنقذ كما تكلاتو عندي سو يميانبበት قدر ቆይታ ያደርጉ ነበር። ይሄ ለኛ ይጠቁመናል። የሚጠቁመን ምንድነው? በምንችለው ልክ قدر الطاقة በምንችለው መጠን ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም መከተል እንዳለብን ሶላት ተራዊህ ስንሰግድ ማለት ነው። ولو في شيء من الخشوع الذي هو روح الصلاة ولبها. خشوع لصلاة روح له هيوته. هذا الخشوع الذي أضاعه كثير من المصلين لهذه الصلاة
لحرصهم على أدائها بعدد 20 المزعوم دون عناية بالاطمئنان بها. هي النبي عليه الصلاة والسلام صلاة تولا يدرك ينبروا خشوعنا رجم بهنا ملكتبوا ينبروا بهون وقت بركاتا صلاة اللي سيقول سوج هيا قطر لمزقات من الماينة مصر جاي ما يجيني لك اللي صلاة لاي اطمئنان يلاتهم منا هي النبي عليه الصلاة والسلام ሁኔታ እንዴት አድርገው ይሰግዱ የነበራቸው ኹሹዕ ተቃራኒ ነው እናገኘዋለን። በርካታው ሰው በአሁኑ ሰዓት ማለት ነው የሚያደርገው ማለት ነው ኢላ መን ረሒመሁላህ አላህ ያዘነለት ካልሆነ በስተቀር በል ينقرونها نقر الديك ልክ እንደ ዶሮ ተጠቅ የሚያደርጉ ሰዎች በፍጥነት ማለት ነው وكأنهم دواليب وآلات صاعدة هابطة بصورة عالية لا يمكنهم ذلك من التدبر فيما يسمعونه من كلام الله تبارك وتعالى لك يهونا أنا قريبة العلم أنا يميل يمياغونبس أنا يميل يمياغونبس إلا ذا يمثلالو يميكراون قرآن ما سنتن بما يشلبت هنيتا باون ساعات يميسراو سرا كهلا يتكسلوا سووچ إلا بشق الأنف بدأ أشجاري بهنا ملك ካልሆነ በስተቀር መከተል በሚያስቸግራቸው ሁኔታ ማለት ነው። ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ሶላት ላይ እጥሚናን የሚያደርጉ ሰዎችን በተመለከተ በጣም አውግዘዋል። አቡ ሁረይራ የዘገቡት ሐዲስ ከለታት አንድ ቀን አንድ ሰው መስጂድ ገባ أن رجلا دخل المسجد صلى كجب بحالا صلاة سجد نبي عليه الصلاة والسلام جالس في ناحية المسجد وهنا أقطع عليه مسجد وسكت ولو يوتر سجدنا ساتو قامتوا السلامة فقال له رسول الله صلى الله عليه وسلم وعليك السلام ارجع فصلي فإنك لم تصلي عليه سلام صاحب أنت لا يهونك بأنت لا سلام يورد تمل السجد على سجد كمال تملسنا سجد أهونم تملسوا متى أهونم بالنبي عليه الصلاة والسلام سلام تأورده وعليك السلام ترجع فصلي فإنك لم تصلي متى رشالي علمني يا رسول الله أني كذبت يما شاكروا نجري لن يمنا أستمرون يا رجل أستمر في الله ملكنا صلاة بمستجد ساعات ملو وضوء أدرك كذا مودك بلا زور الله أكبر بل الله يقرر لهن أنبال كذا ركوع أدرك ركوع ستأدرك حتى تطمئن راكعا مرقاقات على الباب ثم ارفع حتى تستوي قائمة أنا مالك على الباب تستكاك لاستمتك درسان كذا سجود أدرك سجود الله مرقاقات على الباب كذا أنا بل حتى تطمئن جالسا تستكاك له مقامة على الباب ثم سجود أدرك حتى تطمئن ساجدا ولتن يواصل سجود مالك أنهم تستكاك له مقام على الباب قالت نبي عليه الصلاة والسلام ثم ارفع حتى تطمئن جالسا ثم فعل ذلك في صلاتك كلها كل صلاة لي بزملك نفذ مع اللبه بلو نبي عليه الصلاة والسلام استمروا ذلك أخرجه البخاري ومسلم وغيرهما موضوع إضافة البخاري ومسلم لكم يزجبوا الحديث مالتهم ولتن يوم أن أبي مسعود البدري أبو مسعود البدري تبع الصحابي قال رسول الله صلى الله عليه وسلم لا تجزئ صلاة الرجل حتى يقيم ظهره في الركوع والسجود يعني صلاته تقبل نتايا جنما النبي عليه الصلاة والسلام جرباون ركوعنا سجود الله استكاكلو اسكميقوم درس ويم سجود الله يتستكاكلو هونو اسكميرغاغا درس بلوان حديث صحيح رواه أبو داود والنسائي والترمذي وابن ماجه والدارمي وأحمد لو أبو هريرة يذكر حديث النبي عليه الصلاة والسلام إن أسوأ الناس طريقة الذي يسرق صلاته كليبا هلو بدء قصها في ليبا بن مالك الصلاة لا يسرق نوار قالوا يا رسول الله وكيف يسرقوا عندنا عندي سوى الصلاة كيف يسرقوا شبهته قال لا يتم ركوعها ولا سجودها
ሩኩዕና ስጁድን የማያስተካክል በሆነ መልክ የሚሰግድ ሰው ብለዋል። ሐዲሱን ሷሂህ ነው። አኽረጀሁ الحاكم። እነዚህ ሐዲሶች የሚጠቁሙት ምንድነው? በአጠቃላይ በአሁኑ ሰዓት ያሉ አኢመቱ ሙሰሊን ቢተራዊህ ተራዊህ ላይ የሚያሰግዱ ሰዎች አላህ ያዘነላቸው ካልሆኑ በስተቀር من الإدراج في قراءاتها والتخفيف في أركانها وحفظ أذكارها صلاة لي تسبب قرآن عندهم كانوا ما لا تب ركنوتان ألل مادرج أذكاروتان مرتاج إيه هلو مخالفة صلاة لا يتنجروا أذكاروت يتنجروا شروطوت يتنجروا آدابوت يتنجروا باتكالي أذكار دعاء الافتتاح أذكار الأركان ركنا يمن جلجلاته ذكروت يمكفشة هنا الدعاء بدأ التشهد كتشهر بحالا يبدرجوا دعاء وغير ذلك يمجمعون ركعة ماصر الزم كهلتين ركعة وغير ذلك إيه كل باتكالي سنة من يوم صلاة لين يمدرجنا فرض صلاة لين سنة صلاة لين يمدرج مونون مرساتين لبن المالك سوت جن بركاتوች ማስከላል ይሄን ተውዳ ይሄን የተውበት ምክንያት ምንድነው? ይሄ ማለት ሱነን ወንድ ራሱ ሀዲቅለት ለኢስቲዕማል ተግባራዊ የሚያደርጓቸው ሰዎች ቁጥራቸው ዝቅተኛ ስለሆነ የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሱና ስለጠፋ ስለወደመ ይላል حتى صار المستعمل لها مجهلا عند كثير من الناس لمخالفتهم مع عليه السواد الأعظم أنهم من السنة والشيء وإن يدرجوا جاهل لو تقولوا يفرج بالجزء مالكم لمن بركات توسو سلتكارنا بركات توسو بنبي عليه الصلاة والسلام تكاراني كونيتا سلونا صلاة أي سجل يالله مالكنا وذلك لفساد الزمان إلى الشيخ الألباني رحمه الله تعالى وقد قال صلى الله عليه وسلم لا تقوم الساعة حتى يكون المعروف منكرا والمنكر معروفا قامة لتكستاتشلم معروف ينبرو بقو نجر ينبرو منكر قفافي ينهونበት ጊዜ ሳይመጣ منكر መጥፎ የሆነው መልካም ነገር የሚሆንበት ጊዜ ሳይመጣ ያሉት የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሱና ሳይረጋገጥ ቂያማ ቀን አትከሰትምና በተጨባጭ ይሁኑ እናያለን ማለት ነው። فعليك بلزوم السنة سنة متج ጭምድድ አድርገህ ያዝ لا تستوحش طرق الهدى ትክክለኛ የሆነው መንገድ ሊከብድህና ሊቀፍህ አይገባም لقلة أهلها ተከታዮቿ ቀላል ስለሆኑ ولا تغتر بكثرة الهالكين የሚጠፉ የሆኑ ሰዎች ቁጥራቸው በመብዛቱ ልትታለል አይገባህም ሐቅ የሆነ መንገድ ተከታዮቹ ቀላል መሆናቸው ድብርት ሊገባህ ሊሰማህ አይገባህም ማለት አይገባህ ሐቅን ተከተል ማለት استحباب الجماعة التراويح تراويح لا جماعة مستحب سنة يتجنب يهون سو برمضان تراويح صلاة بجماعة تسبسب ومسجد سنة لمهونو أي دبك بس النبي عليه الصلاة والسلام إقرار هذا القول في سرايته عز قول النبي عليه الصلاة والسلام إقامته أيها تراويح سجدوان بيانه لفضلها ترفاتانم أبرار سوال مالكم إقراراته ثعلب ابن أبي مالك القرظي يتبالى صحابي كلتات عندك النبي عليه الصلاة والسلام ذات ليلة في رمضان وطويلة سوت يسجدوا آياته مسجروس عندك تاكالي يسجدوا آياته إلى فقال ما يصنع هؤلاء إنني من يدرقون قال قائل يا رسول الله هؤلاء ناس ليس لهم من معه قرآن وأبي بن كعب يقرئهم معه يصلون بصلاته النبي سوت ناتشو قرآن يلحفظوا أبي بن كعب إياه سجداتهم يعني بالله يا سجداتهم قال قد أحسنوا ملكا مسترتوا على النبي عليه الصلاة والسلام أو قد أصاب ولم يكره ذلك لهم النبي عليه الصلاة والسلام يهن ألتم إقرار هذا الرجل رواه البيهقي
حديث حسن نبلو الشيخ الألباني رحمه الله تعالى استاتوا ما سجلوا النعمان بن بشير على الصحابي كنبي عليه الصلاة والسلام قال برمضان في شهر رمضان قمنا في شهر رمضان ليلة 23 إلى ثلث الليل الأول حياة وسطنياو الليل يمجمروا عندي وسطنياو اسكميال سجل لي كذا هنا مستنياو لي إلى نصف الليل قماش اسكميون درس لليتو سجل لي ثم قمنا معه ليلة 27 حياة 7 يوم قمنا له حتى ظننا ألا ندرك الفلاح فلاح مالك سحور مالكنا سحور يسحور جزيو علق قلبنا نتكمل نجم الدرس النبي عليه الصلاة والسلام قال سجلنا له سوس كلمة مالك حديث صحيح رواه النسائي وأحمد إمام النسائي ما إمام أحمد إذا جابوت مالك وفيه الدليل الواضح أن صلاة التراويح في مساجد المسلمين سنة مسنونة مسلموች መስጊድ ተራዊህ ተሰባስበው መስገናቸው ሱና መሆኑን እንገነዘባለን ማለት ነው። እነኚህ ሐዲሶች ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ተራዊህን በጀማዓ አሰግደዋል። ግን እንዳይቀጥሉ የከለከላቸው ነገር አለ። እንዳይቀጥሉ የከለከላቸው ነገር ምንድነው? ተናግረዋል እሳቸው خشيت أن تفرض عليكم الله بنان تلاي قدتها يدرقباتشوها اللي ملو سيقات سلاد ربينوها لمن قرآن بقذوه يورد سلنا برا مالكم ولا شك أن هذه الخشية قد زالت بوفاته صلى الله عليه وسلم نبي عليه الصلاة والسلام كمتبوا على قد توقدوا عنه فرهاته مالكم شرعونه نعم سلزه مسلموش مسجد تسباسبو جمع مسكناتشو سنانه مالكم ولهذا أحياها عمر بن الخطاب رضي الله عنه عمر بن الخطاب حوايات الرجل لزهونه مالك عمر بن الخطاب حوايات الرجل لزهونه النبي عليه الصلاة والسلام يفرق ينبرون قرسلة وقال وعليه جمهور العلماء بركات توسع علماء يالو البت إيهونه مالك بيانه صلى الله عليه وسلم لفضلها ترفعتهم بتملكته يا الله ملكتنيا قلتوان أبو ذر يتبال الصحابي قال رضي الله عنه صمنا مع رسول الله صلى الله عليه وسلم في رمضان فلم يكن بنا حتى بقي 7 من الشهر نبي عليه الصلاة والسلام قال رمضان انتمنا صلاة على سجد الملك أو تاتوني تقالوا رمضان وليالك 7 قناتوች እንደቀሩ فقام بنا أسجدنا الليلة حتى ذهب ثلث الليل يليتو عند ثلثኛው እስከሚሄድ ድረስ ስድስተኛው ላይ አልቆንም ثم لم يقم بنا في السادسة ማለት ወሩ ያልቅ 6 እንደቀረው አልቆሙም فقام بنا في الخامسة ወሩ ያልቅ ግን 5 ቀናቶች እንደቀሩ አስሰገዱናል የሌሊቱ ግማሽ እስከሚሄድ ድረስ አስሰገዱናል فقلنا يا رسول الله فقلت يا رسول الله يا الله ملكتنا هو الفاتير قال أبو ذر لو نفلتنا بقية ليلتنا هذه قريون باسجلكن بلن علناتو قال إنه من قام مع الإمام كإمام قا يقوم حتى ينصرف إمام الرسول كم وتادره كتب الله له قيام ليلة ليلة ملو صلاة يسجد عند ثالثة الله أدري تفلتها بلو النبي عليه الصلاة والسلام تناقروا الحديث صحيح رواه ابن أبي شيبة وأبو داود والترمذي والنسائي وابن ماجه أنه علماء شلون يذكبوت مالته إمام أحمد رحمه الله تعالى أبو داود في مسائل كتسنيو كتابات ولي عندها تقمتوت سمعت أحمد قيل له يعجبك أن يصلي الرجل مع الناس في رمضان أو وحده تبلو تطيب كسوش قال عندك برمضان مسجد الشلال أجروا وينس بتوم مسجرنا اللبت آخر الليل يلوسباتو قال يصلي مع الناس كسوش قال مسجد الشلال الأفضل في صلاة الليل الثلث الآخر ما ترشى مسجدوا بدرجة يبقى لأنه وقت نزول الرب جل وعلا الله سبحانه وتعالى يورد بت
ጊዜውና ሰማው ዱንያ የሚወርድበት ወቅት ስለሆነ አኺራ ላይ ለመሆኑ በደረጃ ይበልጣል ومن قام اول الليل ለሊቱ መጀመሪያ ላይ የሚቆመ ከኢሻ በኋላ አወሰጠው ወይ መካከል ላይ فلا مانع من ذلك የሚከለክል ነገር የለም وفي كل خير نعم ሁሉም خير ነው መልካም ነው غير ان اخر الليل افضل اخر الليل ግን በደረጃ ይበልጣል ግን ኢማም አህመድ ሲጠየቁ ምን አሉ رحمه الله تعالى قال يصلي مع الناس ከሰዎች ጋር ይስገዳሉ ሰዎች መጀመሪያ ላይ የሚሰግዱ ከሆነ መጀመሪያ ላይ ይስገድ መካከል ላይ የሚሰግዱ ከሆነ መካከል ላይ መጨረሻ ላይ የሚሰግዱ ከሆነ መጨረሻ ላይ ማለታቸው ነው وسمعت ايضا هنا ابو داود بن يالو امام احمد سمعته يقول يعجبني ان يصلي مع الامام ويوتر معه ከኢማም ጋር መስገድ አለበት ውትርም ከኢማም ጋር መስገድ አለበት እኔ ይሄ በጣም ይገርመኛል ያስደንቀኛል አለ ኢማም ማሊክ رحمه الله تعالى قال النبي صلى الله عليه وسلم على ما فرجع تقربه ان الرجل اذا قام مع الامام حتى ينصرف كتب الله له بقيه ليله قرئ الليل بصلاه እንዳሳለፈ አላህ ይጽፍለታል ኢማሙ ጨርሶ እስከ ሱራት እስከሚወጣ ድረስ ቆይታ ያደረገ ብለዋልና አምሮ መቀጠል አለበት ብለው ኢማሙ አህመድ ሲናገሩ ሰምቻለሁ ይላሉ አቡ ዳውድ رحمه الله تعالى قال ابو داود الى لاحمد وانا اسمع اني يسمعته امام احمد تطيقوا يلالو ابو داود رحمه الله تعالى وانا اسمع يؤخر القيامه يعني التراويح الى اخر الليل اسكم مጨረሻ ድረስ ማግኘት አለበት አሏቸው يعني التراويح الى اخر الليل كما ترجع قال لا سنه المسلمين احب الي የሙስሊሞች ሱና እኔ ጋር በጣም የተሻለ ነው ይሄ ማለት ምንድነው ሙስሊሞች ጋር አብሮ መስገዱ ማለት يعني الاجتماع في صلاة التراويح مع التبكير بها أفضل عندهم من الانفراد بها مع التأخير إلى آخر الليل وإن كان للتأخير فضيلة خاصة መጨረሻ ላይ መስገድ በደረጃ ቢበልጥ እንኳን ሙስሊሞች መጀመሪያ ላይ የሚሰግዱ ከሆነ ከሙስሊሞች ጋር አንድ ላይ መስገዱ ነው በደረጃ የሚበልጠው ብለው ኢማሙ አህመድ ተናገሩ فالجماعة أفضل لإقامة النبي صلى الله عليه وسلم لها في تلك الليالي التي أحياها مع الناس في المسجد النبي عليه الصلاة والسلام كمسلموች ጋራ ከሰሃቦች ጋራ አንድ ላይ ስለሰገዱ መጀመሪያ ላይ አሰግደዋቸዋል ሐዲሱን አይተናል መካከለም ላይ መጨረሻም ላይ ማለት ነው ስለዚህ ከሙስሊሞች ጋር መስገዱ በደረጃ ይበልጣል ማለት ነው ምክንያቱም የመጀመሪያ ቀን ያሰገዷቸው ፈቃማ ቢና حتى ذهب ثلث الليل ነው ከዛ ቀጣዩ ደግሞ ቀጣዩ ሳያሰግዷቸው ረመዳን ላይ 5 ቀን እንደቀረው አሰግዷቸው حتى ذهب شطر الليل ማለት ከሙስሊሞች ጋር አብሮ መስገድ አለበት ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም መጀመሪያው አካባቢ ያሰግዷል መካከለም ላይ ያሰግዷቸዋልና ማለት ነው ይሄው ነው ولذلك جرى عليه المسلمون من عهد عمر الى الان كعمر ጊዜ ጀምረው ሙስሊሞች እስካሁን ድረስ በጀማዓ አንድ ላይ መስጊድ ይሰግዳሉ በጀማዓ መስጊዱ በደረጃ ይሄ ነው የሚበልጠው ነው በቃ የሙስሊሞች ሱና አድርገው ያያዙት ይሄ ነው መደረግ ያለበት ይሄ ነው ሌላው የምናየው ነገር ምንድነው ለሚሶሊ ሰለላሁ ዐለይሂ ወሰለም التراويح اكثر من 11 ركعه ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ተራዊህን በተመለከተ ከ11 በላይ የጨመሩበት አጋጣሚ የላቸውም ከ11 ውጭ የጨመሩበት ነገር የላቸውም ተራዊህ በጀማዓ መስጊድ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም አረጋግጠዋል ሰሃቦች ይሰሩ አይተው ዝም ብለዋቸዋል እሳቸውም ግፊት አድርገዋል እሳቸውም ተግብረውታል ግን ስንት ረክዓ ነበር ያሰገዱት የሚለውን ማየት አለብን فلنبين كم كانت عدد ركعاته صلى الله عليه وآله وسلم في تلك الليالي التي أحياها مع الناس نبي عليه الصلاة والسلام كسوده وأدرقت سنت ركعانه يميلون النبي كل التحديث والتعليل على الشيخ الألباني رحمه الله تعالى فاعلم أن لدينا في هذه المسألة حديثين لك عندنا يوم عن أبي سلمة ابن عبد الرحمن أنه سأل عائشة رضي الله عنها عائشة طيقات
نبي عليه الصلاة والسلام كيف كانت صلاة رسول الله صلى الله عليه وسلم في رمضان برمضان النبي عليه الصلاة والسلام سنت نبرة بلوت أيقات سنت نبرة سنت ركعة بلوت أيقات عائشة أيقات أبو سلمة ابن عبد الرحمن يتمالو تيقات فقالت ما كان رسول الله صلى الله عليه وسلم يزيد في رمضان ولا في غيره على 11 ركعة يصلي 4 فلا تسأل عن حسنهن وطولهن ثم يصلي 4 فلا تسأل عن حسنهن وطولهن ثم يصلي 3 رواه البخاري ومسلم وأبو عوانة وأبو داود والترمذي والنسائي ومالك وأحمد الذي هو علماء اللي يذكروا حديث مالك في طيقات من هذا النبي عليه الصلاة والسلام برمضان هنا كرمضان وجه كاسر عند ركعة أي تمر من البراء أردت ركعة يسجلوا بتأمر الجم كموناتنا يتوابوا كموناتنا أتيكني ما ملت على الكلمة مالك بالجمال يهنن ما أثبتها كيما ملت على الكلمة وبتأتوننا بتأمر الجم كموناتنا أو نم أردت ركعة يسجلوا رجم كموناتنا بتأمر يتوابوا كموناتنا أتيكني عليك ثم يصلي 3 كذا صوت يسجدالو أرات صوت بعد تكالي 11 مالك بليلا زجبان إمام مسلمنا للوكيم يزجبوت كان صلاته في شهر رمضان وغيره 13 ركعة بالليل منها ركعة الفجر 10 صوت يسجدون برك 10 صوت يفجر ركعة تجني بتالج يميل على أهون بليلا زجبا نبي عليه الصلاة والسلام بخاري على حديثنا يصلي بالليل 13 ركعة ثم يصلي إذا سمع النداء بالصبح ركعتين خفيفتين نبي عليه الصلاة والسلام أسرى صوت سجدال يسوبها أذان في الدرج ሁለት ቀለል ያሉ ረካዓ ይሰግዳሉ የሚላል يصلي بالليل 13 ركعة ثم يصلي إذا سمع نداء بالصبح ركعتين خفتين يمين مد الحافظ ابن حجر ይህን በተመለከተ ምን ያሉ ይህ ሐዲስ ظاهሩ ካለፈው ጋር ይጋጫል ظاهሩ يخالف ما تقدم ስለዚህ እናስታርቀዋለን ምንድነው فيحتمل أن تكون أضافت إلى صلاة الليل سنة العشاء صلاة الليل منه يعيشان سنة أمرا لهون يكلا لا يشاء لكونه كان يصليها في بيته بيتاته يسجد سننبرا أو ما كان يفتتح به صلاة الليل ويمنع الليل صلاة سجده كل ركعة قلل باله كل ركعة يكفت سننبرا يام لهون يكلا وهذا أرجه في نظري إلى ابن حجر رحمه الله تعالى بذم العلماء أو تطوه تعالى مرة إيه عنده حديثنا لأنه حديث جابر وعبد الله يزجبوا قال صلى بنا رسول الله صلى الله عليه وسلم يا الله ملكني أسجدوا لنا في شهر رمضان برمضان هو 8 ركعات 8 ركعات سجدوا برمضان 8 ركعات وأوتر كذاب وتر أسجدوا لنا كذا قطع ليس 7 لنا ورجونا أن يخرج إلينا ولنا يمتوا زند ملكتنا يوم مسجد كبيتاتهم تسعى درجنا ما تنبغ جمرنا حتى أصبحنا اسكمنا نقادرت علمت مساته ثم دخلنا فقلنا يا رسول الله اجتمعنا البارحة في المسجد لليتكو بعد فولدت بيت المسجد سواس والنبرة ورجونا أن تصلي بنا تسجدون زل تسفى درجة النبرة بلون إياك أكرم فقال إني خشيت أن يكتب عليكم الوتر وتر قلتها هون باتوال بيه سجدتنو بلو تناقروال حديث حسن رواه الطبراني وأشار الحافظ في الفتح طبراني يزقبت الحديث من حجر فتح الباري إلى تقويته أنكارا بلوان وعزاه لابن خزيمة وابن حبان في صحيحهما ابن خزيمة وابن حبان صحيحون حديثات لاي إن ذكبتم تناقران أبو حاتم يتبع تعالى أنني انكسطت بتملكة بتناي رمضان يتكسطون عتولا إذ هما في حالتين في شهري رمضان في شهري تسنيان رمضان كل رمضان لا يتكسطون عتو لا في حالة واحدة في شهر واحد باند ور عيدلم يمن أقام الله توب الجمل جماعة الجوتها المرض سلذي النبي عليه الصلاة والسلام كسر عن الجمرون أسراسوس تبولان أسراسوس من علماء جمع درجوتان أستحرق أوتال حديث صحيح ونمرة حديث 20 ضعيف جدا لا يجوز العمل به هيا النبي عليه الصلاة والسلام تقول لي منه
ምንም አይነት ተቀባይነት የለው ሀያ ሰግደዋል የሚለው ተቀባይነት በፍጹም የለም ማለት ثبت في السنة عن النبي صلى الله عليه وسلم من غير وجه أنه لا يزيد في قيام الليل لا في رمضان ولا في غيره ألا 11 ركعة كثرا أي تمرون نبر نبي عليه الصلاة والسلام مالك سنذر استشوها أستقروا على المرو لا يجوز العمل به ضعيف نونا تكبروا ما درجة يتشالك وكذلك لم يثبت أن أحد من الصحابة صلاها 20 إلى الصلاة هاي أدرجو يسجد الصحابي عندم يلم من نتصحيح حديث أيدين الملك أيدين النبي عليه الصلاة والسلام هاي أدرجو سجدوان يميلو ابن شيبان يزجبوت فإسناده ضعيف إيه ضعيف نو تقبينك له وقد عارضه حديث عائشة هذا الذي في الصحيحين بخارنا مسلم له أن قدم يجنو حديث يا يميقاتينو كاسران برمضان كرمضان متمر واياكم كميلو غارا مالتنا مع كونها أعلم بحديث النبي صلى الله عليه وسلم ليلا من غيرها بتليل ليله النبي عليه الصلاة والسلام يتاچو ስለነበር ይሰግዱ የነበረው እንደሷ የሚያውቅ ማንንም የለምና ማለት ነው ታውቃለች ከሌላው ውጭ ካለው ሰው እሷ አጀት ያለችው ስለምታውቅ ማለት ነው ይሄ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም አድርገው ሰግደዋል የሚለው حديث ضعيف ነው كما قاله السيوطي في الحول الفتاوى እዚህ ኪታብ ላይ እንደተናገረው ሱዩጢ አቡ ሸይባን ኢብራሂም ብን ዑስማን የተባለ ሰው አለበት الحافظ ابن حجر ይሄን ሰው በተመለከተ መትሩቅ الحديث ነው ብለዋል ተቅሪብ ከተሰኘው ኪታባቸው ላይ ثم قال السيوطي من على فالحاصل أن 20 ركعة لم تثبت من فعله صلى الله عليه وسلم كنبي عليه الصلاة والسلام من يتجني نجر يلا ملا هاي ركعة منه كنبي عليه الصلاة والسلام على تجني ملا سلذب يعني انتتان بخاري ولا له حديثنا تزنب لنا لله نحن ذهبنا بما في البخاري عن عائشة إنه كان لا يزيد في رمضان ولا في غيره على 11 كملوا ولملوا تذنب لنا هاي ملون بمثو إلى إمام السيوطي مرة وإما يدل لذلك أيضا أنه صلى الله عليه وسلم كان إذا عمل عملا واظب عليه كما واظب على الركعتين اللتين قضاهما بعد العصر مع كون الصلاة في ذلك الوقت منهيا عنها النبي عليه الصلاة والسلام عند النجر عبادة تجمروا آيات قارتهم أمني كلكلاتشو نجر ካልተከሰተ በስተቀር አያቋርጡም ሁላችንም እናውቃለን ከአስር ሶላት በኋላ ሶላት መስገድ ከልከዋል ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ግን ከአስር ሶላት በኋላ ሁለት ረካዓ ሰግዶ ነበር ምን ግዝም ይሰግዱት ነበር ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም አንድ ነገር ከጀመሩ አያቋርጡምና ማለት ነው ተራዊህን 20 ረካዓ ቢሰግዱት ኑሮ ምን ግዝም ሊገለገሉት ነበር ማለት ነው አያቋርጡ ነበር ስለዚህ 20 ረካዓ የሚባለው ምንም አይነት ማስረጃ የለውም ይላል ولو فعل 20 النبي عليه الصلاة والسلام هاي ركعة بيسجد نوره ولو مرة عند جزء قيلة لم يتركها أبدا بفتم أيقوات النبرة ولو وقع هاي ركعة عند جزء بيسجد نوره لم يخفى على عائشة رضي الله عنها حيث قالت ما تقدم برمضان يوم تزامج كاسا عند ركعة امروا أيوكم بلا تناقرادك حياة تسجدوا بالتاي نوره አንድ ቀን እንኳን ሲሰግዱ ብታይ ኖሮ ተናገሩ ነበር ማለት ነው አንድ ቀን እንኳን ሲሰግዱ አላየቻቸውም ነው ስለዚህ ሀረካ የሚለው ضعيف ነው ለከተሊ የለብንም ማለት ነው ዑመር ኢብኑ الخطاب ሀያ አሰግደዋል የሚለው في رمضان ب 23 ركعه ከውትር ጋር فلا يصح ተቀባይነት የለም ተቀባይነት የለው وجوب الالتزام له الشيخ الألباني رحمه الله 11 ركعة 11 ጭምድድ አድርገን መያዝ አለብን ለምን ባለፉት ሐዲሶች እንዳየነው ይላል لا يصح عن أحد من الصحابة صلاة التراويح ب 20 ركعة كنبي عليه الصلاة والسلام كاسران ጨምረዋል የሚል የለም كاسران ጨምረዋል የሚለውንም ዑለማዎች ጀማ አድርገውታል ከሷሃቦችም ከ11 ጨምረዋል የሚል አንድም
أي جنين يكونه وأنه ثبت أن عمر رضي الله عنه الأمر بصلاتها 11 ركعة عمر بن الخطاب أسرع عنه سجدوا بلون يعزقوت وبي بن كعب الناس من الداري انداس سجدوا يعزقوت أسرع عندنا إيه كوني لك أسرع عنده ركعة ما يزو قدت أنا ودمنو عند النهدي قفافانا لله الشيخ الألباني رحمه الله تعالى فهذا كله مما يمهد لنا السبيل لنقول بوجوب التزام هذا العدد وعدم الزيادة عليه اتباعا لقوله صلى الله عليه وسلم فإنه من يعيش منكم من بعد فسيرى اختلافا كثيرا فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين الآية معنى الحديث النبي عليه الصلاة والسلام بحديثاتهم من البلوان كان متبوها الله يوتسطوت ቆይታ ላደረገ ሰው ብዙ መለያየትን ያለ ያን ጊዜ መድኃኒቱ የኔን ሱና ጭምድድ አድርጎ መያዝና የኹለፋዎችን ሱና ጭምድድ አድርጎ መያዝ ነው ብሎ ተናግሯል ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ሰገዱት 11 ነው ዑመርም እንዲሰግዱ ሷሃቦችን 11 ነው ስለዚህ ይህ ግዴታ መሆኑን ያሳየናል من المعلوم أن العلماء اختلفوا في كثير من المسائل الفقهية علماء بركاتا ሲቂጋ ግንኙነት ያላቸው ነጥቦች ላይ ተለያይቷል ተራዊህም ላይ ተለያይቷል የተራዊህን ቁጥር በተመለከተ ተለያይቷል ግማሾች እስከ 8 ሐሳብ ያላቸው የዑለማዎች ሐሳብ እስከ 8 እንደደረሰ ዑለማዎች ይጠቅሳሉ ግማሾቹ 41 ረካዓ መስገድ ያለበት ተራዊህ አሏል የመጀመሪያው ሐሳብ ሁለተኛው ሐሳብ 36 ያላል ሶስተኛ 34 ያላል አራተኛ 28 ያላል አምስተኛ 24 ያላል ስድስተኛ 20 ያላል ሰባተኛ 16 ያላል ስምንተኛ 11 ያላል ተለያዩ ማለት ነው አሁን ያሳለፍነው ሐዲስ መخرج መድኃኒታችን አሁን ያሳለፍነው ሐዲስ ነው ማለት ነው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ከኔ በኋላ የቆየ ሰው ከኔ ሞት በኋላ በርካታ መለያየትን ያን ጊዜ መድኃኒቱ የኔን ሱናና የኹለፋዎችን ሱና ጭምድድ አድርጎ መያዝ ነው ብለው ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ተናግረዋል قد بين لنا المخرج من كل اختلاف قد تقع الأمة فيه النبي عليه الصلاة والسلام أمة من لا يجب نتب لي النبي عليه الصلاة والسلام مدينة كنت أدرقوا وكانت هذه المسألة مما اختلفوا فيه تراوح دقمو بتملكته علماء كيف لا يجب مسألة هنود تجيبا وجب علينا الرجوع إلى المخرج وهو التمسك بسنته صلى الله عليه وسلم وللنبي عليه الصلاة والسلام سنة من ملك بدته يهون ابن آدم وليست هي هنا إلا 11 ركعة كثرات كثمانو كثمن توتو نقدروش هلو دقمو تيكلنو 11 يمثلو نقدر بتشاهون أن نقنيتها فوجب الأخذ بها وترك ما يخالفها 11 بان تندد دادقو ما يزقدتها هنا كنا 11 يمتقررن متو አለብን ይላል ይሄ ነው ለምን من العجيب ይላሉ ان العامه تراو ህዝብ የሚናገረው ነው ይግራላል قد تنبهوا لهذا فكثيرا ما نسمعهم يقولون بهذه المناسبه وغيرها الزايد اخو الناقص ይላል መጨመር የመቀነስ ወንድም ነው ጨማሪ የሚጨምር ሰው የሚቀንስ ወንድም ነው الزايد اخو الناقص فما بالو الخاصه ለየት ያለ ደረጃ ያላቸው ዑለማዎች ደግሞ ጃሂሎቹ እንደ ሀደ ግንዛቤ ካላቸው መጨመር የመቀነስ ወንድም መሆኑን ማይም ሁሉ ከተረዳ ጥልቅ ያለ ግንዛቤ ያላቸው ዑለማዎችማ ይሄ ግልጽ እንደሆነ አይደበቅባቸው ማለት ነው ويعجبني بهذه المناسبه እዚህ ቦታ ላይ መናገር የምፈልገው ነገር አለኝ ይላል ابن ابي شيبه في المصنف كتسنيو كتاباቸው ላይ የዘገቡት مجاهد قال جاء رجل ابن عباس عند عبد الله بن عباس عند متى فقال اني وصاحب لي كنا في سفر اننا عند بالدرباي منجر ላይ ነበርና አላችሁ فكنت اتم اني ሙሉ ያደረኩ ነው ሶላቶችን የምሰግደዋል ዙሁርንም ሙሉ አድርጌ አስሩንም ኢሻንም ሙሉ ያደረኩ ነው የምሰግደው አላችሁ وكان صاحبي يقصر ጓደኛዬ ደግሞ እያሳጠረ ነው የሚሰግደው ዙሁርን 2 ረካዓ ያደረገ አስሩን 2 ረካዓ ኢሻን 2 ረካዓ ያደረገ ነው የሚሰግደው አላችሁ فقال له ابن عباس عبد الله بن عباس قالوا بل انت الذي كنت تقصر ايا ساطرك ينبركው አንተ ነህ አሉት سبحان الله
ጠያቂው እኔ ሙሉ ያደረኩ ነው መስገድ ናቸው አይደለም አንተ ነህ ያሳጠርክ ያለው አሉ وصاحبك الذي كان يتم ሁለት ረካዓ ያደረገ የሚሰግደው ደግሞ እሱ ነው እየሞላ ያለው ባልንጀራህ አሉ ሱብሃንአላህ ተመልከት ለምን ይሄኛው ሱና ነው የተከተለው ሁለት ረካዓ ያደረገ ሰገደ አራት ረካዓዎችን እሱ ነው ሙሉ ያደረገ ያለው አሉ ለምን የነብዩ አለይሂ ሰላም ሱና ነው ሱናውን የተከተለ ነው ሙሉ ያደረገ እየሰገደ ያለው ሱናውን ያልተከተልከው አንተ ደግሞ እያሳጠርክ ያለው አንተ ነው ብለው መለሱለት አብዱላህ ኢብኑ አባስ ረዲየላሁ ዐንሁ ሱብሃንአላህ ነብዩ አለይሂ ሰላም ባስራ አንድ ብቻ መገደባቸው መጨመር የማይቻል መሆኑን ያሳየናል ማለት ነው ይሄን استمر على هذا العدد طيلة حياته ህይወታቸው በአጠቃላይ ሙሉ በሙሉ እስካለ ድረስ باسر عندنا يجدوا النبي عليه الصلاة والسلام مالتهم لا يجد عليه سواء ذلك في رمضان أو في غيره برمضان اليوم كرمضان يتمرون نبر النبي عليه الصلاة والسلام مالتهم إيه كتجنزم اسكي ملس البلاد أن السنة الرواتب كفرد الصلاة بجد يسجدوا قبل يا صلاتنا كفرد صلاة وعلى يسجدوا قبل يا صلاتوش قدب يتدرج الله قبل يا وجه وغيرها ليلوتين كصلاة الاستسقاء زناب سيطفا يميسجل صلاة والكسوف يتأهينا يترقى قرقل تكسس يميسجل صلاة نبي عليه الصلاة والسلام التزم النبي عليه الصلاة والسلام أيضا فيها جميعا عدد معين من الركعات يتوسن ركعات بالشان بري يسجل ينبروا مالك لم تلي يزور قبلية كلت ويمعرات بعد ايام ሁለት ወይ ማራት ከመግሪብ በኋላ ሁለት ከኢሻ በኋላ ሁለት ከፈጅር በፊት ሁለት በዚህ መልኩ ነበር ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ይሰግዱ የነበረው ማለት ሶላቱ ኢስቲስቃ ሁለት ረካዓ ኩሱፍም እንደዛው ምን ጊዜ ክስተቱ ሲከሰት ነበር የሚያደርጉት ዝናብ ሲጠፋና ኩሱፍ የፀሐይና ጨረቃ ግርዶች ሲከሰት ማለት ነው ረካዑን በተመለከተ ሩኩዑን ስጁዱን በተመለከተ ቁጥራቸውን በተመለከተ ምን ጊዜ وكان هذا الالتزام دليلا مسلما عند العلماء إيه اللي يقول ما من يتقاعد شيء لهم كلهم مرحبا بلو تقبلوا تالي العلماء مالتهم بكمل أي شيء بلو على أنه لا يجوز زيادة عنها فكذلك صلاة التراويح عند زون لالو شيخ الألباني رحمه الله تعالى لا يجوز زيادة فيها أي شيء على الأدب المسنوني النبي عليه الصلاة والسلام سنة بعد الرجل قطر الله بتام الجدب على لبن لمن كفرد صلاة جارة لاشتراكها مع الصلوات المذكورات أهون كتتكس الصلاة جارة اشتراك صلاتها عددا معينا فيها لا يزيد عليها النبي عليه الصلاة والسلام يستمروا ما يكلسون البركة تتكس الصلاة جارة تجمعين دفرت صلاة بجمعنا ونتسجدوا من جزم هوتاتي واسكال درس النبي عليه الصلاة والسلام يستمروا من البركة من استسقاءنا كسوف لاي سنن الرواتب لاي تراويح لاي اندزا غادر الجور ما نو شيخ الألباني النبي عليه الصلاة والسلام بزمك ليس جروت تراويح لاي كما ساسيبون ملكنا مسجد على بنا الشيخ الألباني رحمه الله تعالى فمن ادعى الفرق لينتني أن ليال الزو فعليه الدليل ما ترجع يامطار ودون ذلك خرط القتاد إيه كان هنا قالوا ما ترجع يامطار ما ترجع كلامته من ينالوا دون ذلك خرط القتاد ይህ ማለት مثلا يضرب لشيء لا ينال إلا بمشقة عظيمة ትልቅ የሆነ ችግር ካስተክል አንድ ነገር ማግኘት የማይቻል የሆነ ነገር ምሳሌ የሚያቀርቡት ነገር ነው خرط القتاد የሚባለው ማለት دون ذلك خرط القتاد ያ ምንም አይነት ማስረጃ የለምና መለየት ልዩነት አለ ስለዚህ ያለ ሰው ለልዩነቱ ማስረጃ ያመጣል ሶላት ተራዊህ ምን ነው አፍ ሙጥለቃ አይደለችም ትርፍ ሶላት ዝም ብሎ እንደሚሰገደው ትርፍ ሶላት አይደለችም حتى يكون للمصلي الخيار بمرጫው ይሰግድ ዘንድ ማለት ነው لا በፈለገው عدد ቁጥር የፈለገውን ቁጥር ይሰግድ ዘንድ ትርፍ ሶላት አይደለችም ማለት يعني ትርፍ ሶላት ማለት ሙጥለቅ ነው አፍ ሙጥለቅ ገደብ የሌለው ሶላት አይደለችም ማለት ለምን ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ገድቧታልና ማለት ለዚህም ነው አሉ ሻፊዒያዎችን ብንመለከት
من قالوا كما قال الشافعية فهي من هذه الحكم بل هي سنة مؤكدة تشبه الفرائض من حيث أنها تشرع مع الجماعات فرضت مسألة كجماعة قاتلون يمتسجدوا كما قالت الشافعية شافعية وتندالوا فهي من هذه الحيثية أولى بأن لا يزاد عليها من السنن الراتب كسنن الراتب عندما يتمر هلو تراويح لهم ومن باب أولى على متشمر يقباتا لمن بالجماعة المتسجدوا سنن الراتب كاتلون نسجدوا لازم لو الشافعية من قالوا ولهذا منعوا من جميع 4 ركعات من التراويح في تسليمة واحدة 4 ركعات باند تسليمة مسجد اللب لما الشافعية هي راساتهم جنزاباتهم انجي 4 ركعات باند ما سلامتهم من المثال حدثي ما تكلمتوا إلى الشيخ الألباني يم يسكمتوا ولهذا منعوا من جميع 4 ركعات من التراويح في تسليمة واحدة ظنا منهم أنه لم يرد حديث عن المتأمل ومرض واحتجوا بأن التراويح أشبهت الفرض فرض مسألتنا بطلب الجماعة جماعة بالجماعة لما تسجد فلا يغير عما ورد فيها بالزو بتجنوا لا يسمى الدليل على البلاد طيب الذي هو ما قد يوالك تتأمل كيف منعوا من وصل ركعتين بركعتين ሁለት ረካዓ ከቀጣዩ ሁለት ረካዓ ጋር አንድ ላይ መቀጠልን እንዴት ከለከሉት አስተውሳ ሁሉ ምንሁማ ግን ዋሪድ በሁለት ረካዓ እየሰገዱ ማሰላመትም ማስረጃ አለ 4 ረካዓ እየሰገዱ ማሰላመትም ማስረጃ ያለ ማለት ለምን ከለከሉ ግን እነሱ በጀማዓ ሰላት ስለምትሰገድ እንደ ፈርድ መስላገችና መቀየር አይቻልም በዛው መጣበት መገደብ አለብን በሚለው ማለት هذا يكون أفلا يحق لنا حينئذ أن نمنع بهذه الحجة ذاتها من زيادة 10 ركعات لا أصل لها في السنة الصحيحة البتة رحمه الله تعالى شيخ ملالو الله يزلاتنا هذا لنا يقبان من ده كافران مجمر أي شالم بلد مالك أي يقبان من ده إن أنت يا قرباتك الماسرة ما قربات كافران مجمر منهم ماينس صحيح ونسنا يما يدليلتنا يالا صحيح ونسنا يما يدليلتنا يالا سبحان الله أراد يسجدوا ما سلامة دين صحيح ونسنا اللهم بل هذا بالمنع أولى وأحرى فهل المذكر يمنستو سوكالات عندهم يكلكل يميقبوا كاسر عندي مجمرون جي أراد ركعة كسجدوا أراد ركعون باندي سلامتا ما سلام يهان نبرا مكركل يالا بتالو لكلكل يميقبوا يعني نبرا إلى الشيخ رحمه الله تعالى إما كرباتشو شبهاوች አሉ ያቀርባቸው ሹባዎች ምንድናቸው ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም በ11 ቢገደቡም መጨመርን አልከለከሉም ስለዚህ መጨመር ምን ችግር አለ ለማን ያምን من الزياده على النص ما لم ينهى عنه 11 ነው ቢባል አይሻ የዘገበችው ሐዲስ በ11 ነው የተገደቡት ቢባልን አጨምሩ ባልከለከሉምና መጨመር ችግር የለውም የሚል ሹብሃ አቀረቡ ለዚህም መልስ ሰጡ الاصل في العبادات انها لا تثبت الا بتوقيف من رسول الله صلى الله عليه وسلم عباده توقيفيا ነው ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ባስቀመጡት መልክ እንጂ ከዛውጭ መጨመር መቀነስ አይቻልም ብለን እንመልስላችኋለን وهذا الاصل متفق عليه بين العلماء ይሄ ደግሞ ዑለማዎች የተስማሙበት ጉዳይ ነው عباده توقيفيا ነው ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም በተናገሩትና ተግባራዊ ባደረጉት መልክ ብቻ መጓዝ እንዳለብን ይሄ ምንም ጊዜ የሚያስጨርስ አይደለም ማለት هذا بيننا ظاهر البطلان ይሄ ባጥልነቱ ምንም አያጠራጥርም ብለው መልስ መለሱ ሌላ ያቀርቡ ሹብሃ ደግሞ النصوص المطلقه والعامه ገደብ የሌላቸው ማስረጃዎችን አቀረቡ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ረቢዓ ኢብኑ ከዕብ አልአስለሚ የተባለው ሷሐቢ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ምን አሉት ጠይቀኝ ሲሉት أسألك مرافقتك في الجنة مرافقتك في الجنة جنة يسوع ጓደኛ እንደሆን እጠይቃለሁኝ አላቸው ሌላ ተጨማሪ መጠይቀው ነገር አለ አሉት የለም አለ قلت هو ذاك አላቸው قال فاعني على نفسك بكثرة سجود በማብዛት አግዘኝ ብለው ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ተናግረዋል ይሄ ሐዲስ ሙስሊም ያለ ሐዲስ ነው ይሄ ማስረጃችን ነው ገደብ እንደሌለው ነው የሚያሳየው አሉ والجواب أن هذا ممسك واهن جدا يهم بتأم دكما يهنا قدينه لمن صلاة التراويح ليست من النوافل المطلقة زنبلو قدب إلى الله تشوك ونطرف صلاة تشمي قدب إلى لمن مكيرنك نبي عليه الصلاة والسلام
ገድበዋታልና በተግባራቸው ገድበውታልና ሙጥለቅ አይደለም ብለው መለሱባቸው ማለት ነው ሼኹ ረሂመሁላሁ ተዓላ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ሶሉ ከማ ረአይቱሙኒ ወሶሊ ብለዋል የኔን አስተጋገሪ አይታችሁ ስገዱ ብለዋል ሰሂህ በሆነ ሐዲሳቸው ስለዚህ የተገድቧል መጨመር አይቻልም ወፈሳዱ هذا لا يخفى على عاقل عقل ባለው ሰው ላይ ይሄ ፋሲድነቱ አይሰወርም አይደበቅም ይላሉ ሼኹ ረሂመሁላሁ ተዓላ እንደዛ ከሆነማ አዕኒ بكثرة السجود የሚለውን أعني على نفسك بكثرة السجود የሚለውን የምንመለከት ከሆነ ይሄን ዑሙም የምንል ከሆነ ይሄን ያሉት ሐዲሶች كيف تكون صلاة الرغائب بدعة مذمومة صلاة الرغائب لمن بدعة ብለን አምንላል وكيف تكون صلاة شعبان ግማሽ ላይ የሚሰገደው ሶላት بدعة مذمومة ለምን ሆነች ما ادخلهما في عموم الحديث حديث ላይ ገብቷል እነሱ ሶላት ነው وقد نص العلماء على انهما بدعتان كبيحتان مذمومتان علماء ደግሞ ሶላት الرغائب ይባላውና ሶላት شعبان بدعة እንደሆነ علماء ተናግረዋል ተጨማሪ ያቀረቡት እንደማስረጃ ومن احسن قول ممن دعا الى الله وعمل صالحا نعم وقال عز وجل اذكروا الله ذكرا كثيرا هي عموم ማለት ይሄ ከሆነ ዑሙማቶቹን በቃ አቀፍ የሆነ መልእክት ያዘሉን ይዘን የምንጓዝ ከሆነ እነኚህን ማስረጃዎችን እንደ ማስረጃ በማድረግ አንድ ሰው ዒድ ላይ ዒድ ሶላት ሁለቱም ዒድ ሶላቶች ላይ አዛን ማድረግ ይቻላል ግን ሙስተሐብ ነው ኩሱፍ ሶላቶችም ላይ እንደዛው ተራዊህም ላይ አዛን ማድረግ ይቻላል ግን ምን እንበለው مستحب ولا قلنا كيف والنبي صلى الله عليه وسلم لم يفعلها النبي عليه الصلاة والسلام تقبل على درجة مال ولم يأمر بها على ذذر وتركها طول حياته وتتوب التقلي ملو ሁለት ዒዶች ላይ አዛን አላደረጉም ኩሱፍ ሶላቱም ላይ አዛን አላደረጉም ተራዊህም ላይ አዛን አላደረጉም አንድ እሱ ምን አለ ግን ان المؤذن داعي الى الله مؤذن እኮ ወደ አላህ ጥሪ ያደረገ ነው ምን ነው ومن احسن قولا ممن دعا الى الله وعمل صالحا የሚለው ማስረጃ ተገለገለ وان المؤذن ذاكر لله اذكروا الله ذكرا كثيرا مؤذن እኮ አዛን አላህን እየዘከረ ነው ያለው አለ كيف تقوم على الحجة وكيف تبطل بدعته ይሄን ብለን እንዴት ነው ቢድዓውን የምናንኮታኮትበት እሺ እንዴት ነው ልንመልስ የምንችለው ሙጥለቅ የምንከተል ከሆነ ማለት ነው ነብዩ አለይሂ ሰላም አላደረጉትም ዒባዳ ተውቂፍያ ነው ቢድዓ ነው ብለን ሁላችንም እንደምንመልስ ሁሉ ተራዊህም ላይ መጨመር የለብንም ነው እያሉ ያሉት ሼኹ ረሂመሁላሁ ተዓላ ዑለማዎች እንዲለያዩ ያደረገባቸው ምክንያቱ ይላሉ اختلاف العلماء في عدد ركعات التراويح እንዲለያዩ ያደረጋቸው ምክንያቱ ይላሉ ሼኹ ረሂመሁላህ ሁለት ነገሮች ናቸው ይላል الذي يبدو لنا في ذلك امران لا ثالث لهما ሁለት ነገሮች ናቸው ለኛ ግልጽ የሚሆንልናል አንደኛ عدم الاطلاع على هذا النص الوارد في العدد ይሄ ሐዲሱ አልደረሳቸውም ሐዲሱ አልደረሳቸውም አንደኛው ማለት وهو الاقوى والاكثر فمن لم يبلغه ذلك فهو معذور في عدم العمل به يالدرسوا ደግሞ عذر አለው بل هو مأجور اجر አለው ምንድነው لقوله صلى الله عليه وسلم إذا حكم الحاكم فاجتهد ثم أثاب ثم أصاب فله أجران وإذا حكم فاجتهد ثم أخطأ فله أجر رواه البخاري وغيره عند حاكم عند دانيا تاقلو كفرد ሁለት أجر الله ካገኘ ማለት ነው ትክክለኛውን ካገኘ ሁለት أجر الله وإذا حكم فاجتهد አሁን ብይን ከሰጠ ታግሎ ከተሳሳተ فله أجر واحد ግን ሙጅተሂድ የሚለው የሚባለው ማን ነው ይሄ ሌላ ጉዳይ ነው ሙጅተሂድ መስፈርት አለው ዑለማዎች ያስቀመጡት እዛ ደረጃ ላይ የደረሱ ዑለማዎችን ማለት ነው ማንኛውንም ምናምን አይደል ማንኛውም ጃሂል አይደል ማስረጃዎችን አሰባስቦ ሁሉንም ታግሎ ሞክሮ በሁሉም ፈን ጥልቅ ያለ ግንዛቤ ያለው አላህን የሚፈራ ዓሊም ሆኖ የመሰለውን ተናገረ ይሄ አጅር አለው ቢሳሳት እንኳን አጅር ይጻፍለታል ወንጀለኛ አይሆንም ነው እኛ ግን ስህተት ከሆነ መከተል የለብንም ነው አንዱ ይሄ ነው ሁለተኛው አሉ አንነው ፈሂሙ ነፍሷ ፈህመን ማስረጃው ደርሷቸው ግን ማስረጃውን በተለየ ሁኔታ ተገንዝበውታል ይሄም የተገነዘቡት ምንድነው አሉ አኢሻ ረዲየላሁ ዐንሃ
برمضان هنا كرمضان النبي عليه الصلاة والسلام كافرا عند أي أمر يملون من قالوا فمحمول على الوتر وترن بتملكته نار وترن بتملكته ما سرقوا درسوا وترن بتملكته بلو ترجم سبحان الله ስለዚህ ከ11 ጀምሮ የተባለው ውትር እንጂ ከዛ ውጭ አንዱ እንደፈለክ መቀጠል ትችላለህ ተራዊህን በለው ምንም በለው ተሐጁዱ ምን መጨመር ትችላለህ ውትሯን ግን በተመለከተ ከ11 ጀምሮ ማለት ነው ብለው በዚህ ተረጎሙ ይሄ ደግሞ ظاهر الضعف دكما فانظر مثلا الى هذا الوجه الذي نقلت عن الشافعيه شافعيዎች በዚህ መልክ ተናግረዋል ይሄ ደግሞ በጣም ደካማ ነው ለምን እስኪ አይሻ ተጠይቃ የተጠየቀችው ስለምን እንደሆነ ረጋበልና አስተውሶ መጀመሪያ إذا تذكرت أن قول عائشة هذا إنما كان جوابا لمن سألها كيف كانت صلاة رسول الله صلى الله عليه وسلم في رمضان تياكو يقرب الناس እንደዚህ برمضان يا نبي عليه الصلاة والسلام እንዴት ነበር የነብዩ عليه الصلاة والسلام እንዴት ነበር ነው ጥያቄ ይቀርበላል እንዴት ስለ ዊትር አይደለም እኮ كيف كان صلاة رسول الله صلى الله عليه وسلم في رمضان ነው ጥያቄ ይቀርበላል ስለዚህ كما سبق فالصلاة المسؤول عنها شاملة لكل صلاة الليل በአጠቃላይ ሌሊት ስለሚሰገደው ሶላት ነው ማለት ነው ጥያቄ ቀርበላቸው ማለት በረመዳንም ከረመዳንም ውጪ ማለት እንጂ ለዊትር ብቻ አይደለም ማለት ይሄ ነው فكيف يصح أن يحمل على الوتر فقط እንዴት በውትር ላይ ብቻ ይተረጎማል دون صلاة الليل كلها በአጠቃላይ የሌሊት ሶላቶች ሳይሆኑ በውትር ብቻ እንዴት ይተረጎማል ይሄ ማለት ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ሌሊት ላይ ሁለት ሶላት ይሰግዳሉ ማለት ነው የሚመጣው እንደነሳባል ማለት كان له صلاتان احداهما صلاة الليل يبالان وما ادريت كم تكون ركعتها سنت ركعه عندنا አላውቅም ማለት እንደነሳባል ማለት ነው صلاة الليل ይባላል ስንት ረክዓ እንደሆነ አይታወቅም والاخرى ሌላኛው ሶላት ደግሞ صلاة الوتر ነች اكثر ركعاتها ብዙሃኑ ረክዓዋ 11 ረክዓ 11 ሁለት ረክዓ ሁለት አይነት ሶላት አላቸው ማለት ነው እንደነሳባል وهذا مما لا يقوله عالم بالسنة سنة يتجنزب سو يهين يما يلو قدينه بمالت ملس ملسو مالت لمن فالأحاديث متضافرة على أن صلاته صلى الله عليه وسلم في الليل لم تزيد على 11 ركعة النبي عليه الصلاة والسلام كاسر عن ليلة يسوي الصلاة كاسر عن عندما يشمروا حديث قلتنا ونا فهذا من نتائج تأويل النصوص لتأييد المذهب إيه ما ترجعوشن مقلب سنار መዛሃቦችን ለማጠናከር ሲባል የተፈጠረ ጉዳይ ነው ብለው ሼኹ አስቀምጡ አቋማቸውን ረሂመሁላሁ ተዓላ እዚች መስአላ ላይ የሚጨምሩ ሰዎችን በተመለከተ ሼኹ ያላቸው አቋም ረሂመሁላሁ ተዓላ ሙጅተሂዶች ከሆነ አጅር አላቸው አሉ ከ11 አይቻልም ስንልኛ ሰዎች ሊያውቁልን ይገባቸዋል فلا يتوهمن احد اننا نبدع او نضلل من لا يرى ذلك من العلماء السابقين واللاحقين ድሮም የነበሩ ዑለማዎቻችንን አሁንም ያሉ ሰለፍ ዑለማዎቻችንን ሱናን ጭልድ አድርገው የሚይዙ ዑለማዎቻችንን በ11 መገደብ ያልተዋጣቸው የሆኑ ዑለማዎቻችንን መጨመር ይቻላል የሚሉ ዑለማዎቻችንን እኛ ጥመት ላይ ወድቀዋልና ቢድዓ ላይ ወድቀዋል እንደማንም ሰዎች ሊገነዘቡልን ይገባቸዋል ለምን በእጅቲሃድ ስለሆነ መግፉሮች ናቸውና ይሄ ነው حتى لو ቀርቶ እንኳን ሰዎች المسائل الفقهية فقهያ ትስስርነት ያላቸው ነጥቦች ላይ አንዱ ሌላኛው ይፈጽመው ቢድዓ ነው ብሎ ቢያምን እንኳን ያኛው ስህተት የሚፈጽመው አካል ቢድዓ ላይ እንደማይወድቅ ضلال ላይ እንደማይወድቅ ዑለማዎቻችን ሰለፎቻችን አስተምረውናል እኛ ማንንም ቢድዒ ነው አንልም ولهذا نرى العلماء مع اختلافهم الشديد في بعض المسائل كفيل مسألة لا حيلني هنا اللي يلاته علماء لا يضلل بعضهم بعضا كفيل ثم لا يقول قال لا يلمانه ولا يبدع بعضهم بعضا كفيل بدع لا يقول قال لا اسكيل الذهن ده عند مثال الملكة ولنضرب على ذلك مثالا واحد لقد اختلفوا منذ عهد الصحابة في إتمام الفريضة في السفر كصحابة جمروا
سفر لاي ጉዞ ላይ ያለን ሶላት ኢትማም ማድረግ ይችላል አይቻልም በሚለው ተላይተዋል ሱሐቦች فمنهم من اجازه ሙሉ ያደረገ መስጊድ ይችላል ያለው ومنهم من منعه ክልክል ነው ያላል وراه بدعه እንደውም بدعه ነው ያላል ሙሉ አድርጎ መስጊድ بدعه ነው የሚል አቋም ያለው ሱሐባ ነበር وراه بدعه مخالفه للسنه የነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ሱና የሚጻረር بدعه ነው ብሎ ያለ ሱሐቢያን ومع ذلك ግን حسب ልዩነት እያለ فلم يبدعوا مخالفهم يصراتوا የነበሩን ሰዎች بدعيون بدع عليه والقال لا فهذا ابن عمر رضي الله عنه عبد الله بن عمر بن الملكة يقول صلاة مسافر ركعتان مسافر سو مسجد ያለበት ሁለት ረካዓ ነው ዙርና ዓስርን ኢሻን በተመለከተ فمن خالف السنة سنة ይህነውና የተጻረረ ከሁለት ረካዓ ይጨምራል كفر كدوال اثر صحيح ትክክለኛ የሆነ የሱሐቢይ ንግግር የአብዱላህ ብን ዑመር ንግግር ማለት ነው ግን ይህ ሆኖ ያለ عثمان رضي الله عنه إتمام يادربو أسجدوا من عليه مالك ومع هذا فلم يكفر عبد الله بن عمر كافر مالك يتتأركون أكل مالك ولم يضلل ضلال أمته ورقال على من خالف هذه السنة اجتهادا باجتهاد ذيك السنة لاي يتم سنة لنا يتتأرر ضلال ورقان كفران بدعي يهوال آلال ملكم عندهم بل لما صلى وراء من يرى إتمام أتم معه ملو أدرقوا مسجد كتجنزب إمام قارا ملو أدرقوا تكتلوا يسجدون البرام لمن بنبي عليه الصلاة والسلام بزي مسافروا يسيهونوا من علي كمدينة سمتوا ሁለት ረካዓ ያደርጉ ነበር የሚሰግዱት አቡበከርም እንደዛው ዑመርም እንደዛው ዑስማንም መጀመሪያ ላይ ሁለት ረካዓ ያደርጉ ከዛ በኋላ ግን ሚና ላይ አራት አድርገው መስገድ ጀመሩ ዑስማን ማለት ነው فكان ابن عمر اذا صلى معه صلى اربعا አራት አድርገው ይሰግዳሉ واذا صلى وحده صلى ركعتين ሁለት ረካዓ አድርገው ይሰግዱ ነበር وروى البخاري ونحوه عن ابن مسعود وفيه انه لما بلغه اتمام عثمان أراد هذا الجو እንደተጀዱ አብዱላህ ብን መስዑድ ሲደርሳቸው استرجع إنا لله وإنا إليه راجعون አሉ ግን አጣቸው አራት አድርገው ይሰግዱ ነበር ማለት ነው ይሄ ነው ኢስቲሃር ነው መሐሉ ማለት ነው ትክክል መስሎ ስለታያቸው ማለት ነው እንጂ ቢድዓ መሆኑን አውቀው ታዲያ ይሄ ነው እኛም አቋማችን ይሄን ይላሉ ሼኹ አልባኒ ረሂመሁላሁ ተዓላ ይሄ ነው ግን ይሄን ስንላል እኛ አቋማችን ሹብሃ يعني نحن لا نضلل ولا نبدع من لم يرى ذلك بالشبهات عرضت له ذهن شبهه بتثبت ይሄን ለሚያደርግ ሰው ቢድዒ ነው አንልም ማንኛውም المسائل الخلافيه ላይ አቋማችን ይሄ ነው عدم تضليل من يخالفنا للشبهات የሆነ ሹብሃ ነገር ኑሮት ግን لا لهوان ስሜቱን ለመከተል ሳይሆን ስሜቱን ለመከተል ከሆነ ይሄ لابد نبدعه ቢድዒ ነው እንላለን ማለት ነው መጨመር አይቻልም የሚሉ ዑለማዎች من انكر زياده من العلماء امام مالك ይገኙበታል رحمه الله تعالى امام مالك السيوطي في المصابيح في صلاه التراويح በተመለከተ من الفتاوى له اللي ተናገሩት انه قال الذي جمع عليه الناس عمر بن الخطاب احب الي عمر ህዝቦችን የሰበሰቡት በ11 ነው እንዲሰግዱ ያደረጉት ይሄ እኔ ጋር እጅግ ተወዳጅ ነው وهو 11 ركعه وهي صلاه رسول الله صلى الله عليه وسلم الى الامام مالك النبي عليه الصلاه والسلام يسجدوا فيه نور قيل له 11 ركعه بالوتر 11 قال نعم 11 اللي يسجدوا سراቸው አዋሉ امام مالك النبي عليه الصلاه والسلام عمر ማለት ነው يسجدوا و13 قريبنا 13 قرب ነው ل11 قال ولا ادري من اين وحدث هذا الركوع الكثير ይሄ ብዙ ሩኩዕ ግን ከየት እንደተፈጠረ አላውቅም ማለት ይሄ 23 የሚሰግደው ማለት ከዛም በላይ የሚሰግደው ከየት እንደተፈጠረ አላውቅም ማለት الامام ابن العربي في شرح الترمذي ይሄ ዓሊም ምን ይላሉ ነብዩ አለይሂ ሰላቱ ሰላም የሰገዱት 11 ነው فاما غير ذلك قالوا من الاعداد فلا اصل له ولا حد اصل له مسرت له ማለት ከዚህ ውጭ ያለው صرح الامام محمد بن اسماعيل الصنعاني في سبل السلام محمد بن اسماعيل الصنعاني كما قال سبل السلام كتسمي كتاباته لي
قلت أرجو تناقران أن عدد ال20 في التراويح تراوحون بتملكتها 20 ركعة بدعة مهنو قلت أرجو تناقران قال من قالوا وليست البدعة ما يمدح بل كل بدعة ضلال بدعة لي من موقف نقر لهم بدعة بطق علي ضلال تمتنونا بلونو ياسكمتوت مالت سلذيك شيخ الألباني بصفات التراويح የሚባለው ኪታባቸው ላይ በስፋት አስቀምጠዋል ابن عبد البر يتبع الكريم رحمه الله اجماع العلماء على هذا عند አስቀምጠዋል من بميلو وقد أجمع العلماء على أنه لا حد ولا شيء مقدرا في صلاة الليل بتملكته مقدر هنا جديد يعدو نجر يلم ترف صلاة نفس فمن شاء طال يسرزم في هالقيام قيام يسرزم وقلت ركعته ركوع ما نو ركعون يساترالو ومن شاء أكثر الركوع والسجود يميل أقام على سو ግን የተፈለገው ዝቦታኔ غير أن البحث عن الراجح راجح ما ነው ትክክለኛው ማንኛው ነው ወደሚለው بدرجة يبلطو والعمل بالأفضل بدرجة يبلطون تكبارو إلى مادلك مطلب من مطالب الشريعة يازالنا النبي عليه الصلاة والسلام يوتاتشو اسكال يدرس كاسران دال تشمرهم كاسران مجمر يلبن يميلو ይሄ ሐቅ መሆኑን እንኳን ሰዎች ይገንዘቡት ወለም يصح እዚህ የምናየው ነገር ምንድነው ምን የተገኘ ነገር አለ አን احد منهم التفريق مليت في رمضان برمضان بين اول الشهر رمضان مجمرياونا اورو مجمريانا واخره مጨረሻው ላይ ምንም የሚለዩት ነገር አልነበረም ነው على عاده الناس اليوم ዛሬ ሰዎች እንደሚገለገሉት እንደባህል አድርገው بل كانوا يقومون بهذا العدد طوال حياتهم በዚህው ባሳንዳው ብቻ ህይወታቸው እስካለ ድረስ ምን ጊዜ ረመዳን ከመጀመሪያ እስከ መጨረሻው ይሄን ነበር ይሰግዱ የነበረው ويستهدون في العشر الاخر ላይ በጣም ትግል ያደርጋሉ في الكيفيه بكيفيه انت دون الكميه ቁጥር በመጨመር አይደለም ማለት ነው በቃ በማስረዘም ማለት ነው የቁርአን አንቀጾችን በማስረዘም ማለት ነው فيطيل القيامة قياما يسرزمالو وركوع ركوعا يسرزمالو وسجود سجود متلدين بتدبر القرآن بماستوال እርካታ የሚሰማቸው ሲሆን فهو قرآن ማስተዋል حياة قلوبهم የልቦናዎቻቸው ህይወት ስለሆነ ማለት ነው ومتنعمين بالوقوف بين يدي رب العالمين الله سبحانه وتعالى ፊት በመቆማቸው በጸጋ የተጎናጸፉ የረኩ ሲሆኑ ትልቅ ጸጋ ነውና የረኩ ሲሆኑ ይህን ነበር የሚያደርጉት ማለት ነው ወለም ተኩን ከዚህ ውጪ ሌላ ነገር አልነበራቸውም ማለት ነው በቃ ሀማቸው ብዙ ረካዓ መስገድ ሳይሆን ከይፍያው ላይ እንጂ ከሚያ ላይ አልነበረም አሁን እንደሚደረገው ማለት ነው መጀመሪያው ላይ أول الشهر ላይ የተደረገው ያው ነው 11 ቀጥል ነው ግን አፍሃኑ ግን መላእክት ይችላልህ ማለት ነው መላእክት ይችላልህ ያቺኑ ግን በማስረዘም ለልጅን ሁሉ ሄዋ ማድረግ ይችላልህ መከከለ ላይ መስገድ ይችላልህ መጀመሪያውም ላይ መጨረሻውም ላይ ለልጅን ሄዋ አድርገ የተመለከው 10 ለአኺር ሄዋ አድርግ ነው ሼኹ አልባኒ ረሂመሁላሁ ተዓላ አቋማቸው ይህ ነው جزاه الله خيرا النبي عليه الصلاه والسلام سنة ما شمد አድርገን መያዝ አለብን ይላሉ خلاصው ይሄ ነው መጨረሻ ላይ ምን አሉ فاذا وفقت في هذه الصواب የተናገርኩት ትክክል ከሆነ فالفضل لله تبارك وتعالى ترفات يا الله ነው الله የሰጠው ትሩፋት ነው አሉ ولو الفضل والمنه وان كانت الاخرى لروا كونت كنال فأنا أرجو كل من يقف فيها على ما هو خطأ أن يرشدنا إليه والله تبارك وتعالى يتولى جزاءه سيدت قال تقوما أدرقوا أجراته يمكفلاته الله نو بمالتنا تنزل حق قلتنا أتشكاك بدع علي أتشكاك ودي سنة وتملس ودي سنة